السلام عليڪم منهنجا پيارا ساٿيو مان توهان جو خادم همدرد چانوري اڄ اسان وٽ جيڪو تخيل پهتو آهي اهو سائين عاجز اڄڻ جو آهي ۽ ان جي چونڊ ڪئي آهي رحمان اڄڻ ارڙهين ميل کان ان کان اڳ ۾ اسان جي هن چينل کي سبسڪرائب ڪيو ته جيئن بهتر کان بهتر شاعري توهان تائين پهچندي رهي سو عرض آهي ته عمر منهنجي اباڻن ڏي اٺا ڪل رات بادل هئا. عمر منهنجي اباڻن ڏي اٺا ڪل رات بادل هئا. ڦٽا ها گاهه گل ڦل ۽ ٿيا جھر جھنگ جل ٿل ها. ڦٽا ها گاهه گل ڦل ۽ ٿيا جھر جھنگ جل ٿل ها. عمر منهنجي اباڻن ڏي اٺا ڪل رات بادل ها. پپون پيرون مٺيون ڳاڱيون ڏٺيون مون رات سپني ۾. پپون پيرون، مٺيون ڳاڱيون، ڏٺيون مون رات سپني ۾، لڏيون پي لال لامن تي، اتي جھانگين سندا هل هئا، عمر منهنجي اباڻن ڏي، اٺا ڪل رات بادل هئا. انڌيري رات ۾ ٿڌڙي لڳي پي هير مارن کي، انڌيري رات ۾ ٿڌڙي لڳي پي هير مارن کي، ستا خاموش ها ليڪن اندر ۾ تن وڏا جل ها. عمر منهنجي اباڻن ڏي ڳوٺا ڪل رات بادل ها. هتي موهر ۾ منهنجي لئه سکائون باسيون سرتين هتي موهر ۾ منهنجي لئه سکائون باسيون سرتين هتي ڪوٽن هتي ڪوٽن ۾ قيدڻ جا ڳڙي ڳوڙها پيا ڳل ها. عمر منهنجي اباڻن ڏي ڳوٺا ڪل رات بادل ها. ادا عاجز اڄڻ تن کي ڀلا مان ڪيئن وسارينديس ادا عاجز اڄڻ تن کي ڀلا مان ڪيئن وسارينديس ڇٺي لاڪر جني منهنجا کنيا آرا ۽ انگل هئا عمر منهنجي اباڻن ڏي ڳوٺا ڪل رات بادل ها ڦٽا ها گاهه گل ڦل ۽ ٿيا جھر جھنگ چل ٿل ها مهربانيون.